تربت ءَ بلوچستان نیشنل پارٹی عوامی ءِ راہشون خلیل احمد تگرانی، خان محمد جان ءُ ایدگراں پارٹی ءِ کارگس ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ تحصیل تمپ ءِ میونسپل کمیٹی ءِ اسپیکر ءَ تحصیل اسمبلی ءِ دیوان ءِ برخاستی ءِ دو درخواست جاری کتگ۔ اپوزیشن لیڈر ءُ میڈیا ءَ چریشاں ابید نشستی کاگد دیگ بوتگ ءُ الیکشن کمیشن ءَ دگہ کاگد جم کنگ بوتگ۔ دوئیں درخواستانی نبشتہی رنگ ءُ داب ءِ تہا پرک است۔ آئی ءَ گوشتگ کہ چرے ناہرابندی ءِ سبب ءَ تمپ ءِ وائس چیئرمین ءُ اسپیکر نااہل قرار دیگ یا معطل کنگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ تمپ ءِ چیئرمین ءَ اسمبلی ءِ 20 کونسلرانی تہا ایوک ءَ ہپت کونسلرانی حمایت گون اِنت، پمیشکا درخواست جم دیگ بوتگ کہ آ وتی اعتماد ءِ ووٹ ءَ بزوریت ءُ وتی اکثریت ءَ ثابت بہ کنت یا چہ اگدہ ءَ دستکش بہ بیت۔ کہ وقتے ما اجلاس آتکیں تو ایز اے اپوزیشن لیڈر ما اولی ڈیمانڈ ہمے کو کہ اودا ہپت جنین نشتہ ءُ سئے مردین۔ اے ہپتے جنین نہ، ما باید پنچ جنین، پرچا کہ دو جنین وفات بوتا ءُ ما کسے سرٹیفکیٹ باقاعدہ کسے آہانا ڈیتھ سرٹیفکیٹ داتگ اتاں کہ یکے شمس خاتون، یکے مراد بی بی۔ مراد بی بی غلام محمد، شمس خاتون کسے قاضی محمد مراد، اے 10 سال پیش کسے وفات بوتگاں۔ یعنی 10 سال ءِ وفات شدہ مردم 3 سال مدت ءَ کسے شی ءَ آ کسے کونسل زورگ بوتگاں، ایوک کسے بلائیں جرمے کہ کسے چیئرمین کنگ۔